گوستگیں لیسن تہا من شمارا موڈل وربانی سرپدی دات۔ موڈل ورب اصلا آکزیلری وربز آں کہ آ مین ورب ءِ میننگ توکا اضافہ کناں، آئی ءَ واضح کناں۔ Modal verbs always add something to the meaning of main verbs. مرچی ما ہما موڈل ورباں چہ پہلا موڈل ورب ءَ کین وان، کین ءَ وانیں۔ Can as a modal verb. کین کجا استعمال بیت؟ بلوچی توکا اگاں من شمارا سرپد بکناں کہ ہرچ جاہا ما یک کارے یا یک عملے کت بکنیں، ما کیپیبل ایں، مئے توکا اے ایبلٹی آ کہ ما یک کارے کت بکنیں، اودا ما کین استعمال کنیں۔ من گاڑی ءَ الائینت کت کناں۔ I can drive car. I can drive a vehicle. I can drive truck. تو ٹرک ءَ الائینت کت کنے، تو شی I can. کین یک اشا لگی ہموداں کہ اوداں ما یک کارے کت کنیں۔ یاد بکنے کین گما مین ورب ءِ فرسٹ فارم لگی، بیس فارم۔ آئی فارمیٹ ایشی subject, can, base form of the verb, مانا first form of the verb, گڑا object. Can talks about ability, capability, request and future ability too. کین گپ جنتے ایبلٹی ءِ، مانا تو یک کارے کت کنے، تو ایبل ئے، یک قابل ئے، یک کارے تو کت کنے، تو اوداں کین جنے۔ من انگلش گپ کت کناں، I can speak in English. من یوکا لوگا شت کناں، I can go to home alone. من روچے 3 کلومیٹر شت کت کناں، I can walk 3 kilometers a day. I can climb a tree. من درچکے ءَ سرکپت کت کناں۔ I can read newspaper. من نیوز پیپر ءَ ونت کت کناں۔ I can speak three languages. من سئے زبان ءَ گپ کت کناں۔ مانا تو ہمودا یک کارے کت کنے، تئی توکا اے ایبلٹی آ کہ تو یک عملے کت کنے، تو اودا کین استعمال کنے۔ I can sing a song. من گانا ءَ جت کت کناں۔ I can walk, I can fight, I can quarrel. من جنگ کت کت کناں، من جھگڑا کت کت کناں، من کہ استیں ہرچ کارے کہ کت کنیں۔ بچہ بلوچی توکا کین مانا کت کنگا ظاہر کن۔ تئی یک کارے کت تو کنے، اودا تو کین استعمال کنے۔ اردو توکا جیسے کر سکنا، میں خط لکھ سکتی ہوں، میں خط لکھ سکتا ہوں، میں اکیلے اسکول جا سکتی ہوں، میں اکیلے اسکول جا سکتا ہوں۔ ہمودا ہم کین لگی۔ خیر، سندھی توکا استیں کرے سگن۔ نی دا انگلش توکا لکھتا، فرض بکن، من گوشاں کہ من تار کت کناں۔ بلوچی توکا من آپا تار کت کناں، تو چے گوشے؟ I can swim. I can swim مانا من تار کت کناں۔ انچو she can ride. رائیڈ مانا بائیک چلائینت کت کن، سائیکل چلائینت کت کن۔ ما گوشیں she can ride a bike، الائینت کت کن، بائیک ءَ رائیڈ کت کن۔ He can speak in English. ایشی مطلب چی ایں؟ He can speak in English. ایشی مطلب چی ایں؟ بلوچی توکا چی بی؟ آ انگلش ءَ گپ کت کنت، گپ کت کن، ٹھیک ہے نا؟ آئی اے کیپیبل ایں، اے آئی ایبل ایں کہ انگلش توکا گپ کت کن۔ I can do this. ایشی معنی چی بیت کت کن انگلش توکا؟ I can do this. من اے کارا کت کناں۔ من کوئی بھی یک کارے کت کناں، شما جسے شما کت کنی، yes, I can do this. ہو، من ایشی کت کناں۔ Yes, I can do this. ما بس کہتا، ما ادا میتھ ءَ دیما ایشی ما سالو کت کنیں۔ Yes, we can solve it. ہاں، ما ایشی سالو کت کنیں، ما ایشی حل کت کنیں۔ نو، نی ہمے کار ءَ انگلش توکا بچار کہ اصل تو گوشگے کہ استیں، من کت نہ کناں۔ اگہ یک کارے تو کت نہ کنے انگلش تہا، پرچا من ترا گوشاں کہ استیں تو گانا جت کت کنے، تو گوشے، "No, sir, I can't sing a song. No, I can't do this. I cannot." انگلش توکا can not یک الگ اورا لکھگ بی، یاد بکنے، can not, should not الگ بی، وڈ not الگ بی، is not الگ بی، دس ناٹ، کسے دگہ الگ با۔ بلے can not یک اشا آ اورا لکھگ بی، can not space نہ تیں۔ I cannot swim، من تار کت نہ کناں۔ She cannot ride a cycle یا بائیک الائن کت نہ کن۔ He cannot speak English، آ انگلش تہا گپ کت نہ کنتے۔ I can't do this، من ایشی کت نہ کناں۔ I can't do this. I can't walk، من واک کت کناں۔ بچار ہرچ کارے کہ تو کت کنے تو شی I can۔ ہرچے کت نہ کنے تو شی I can't۔ I can't write a letter in English. I cannot speak in Sindhi. I cannot walk 5 kilometers a day. من یک روچے ءَ 5 کلومیٹر شت کت نہ کناں۔ کین ریکویسٹ واسطہ بھی استعمال بیتیں۔ اگر کین اے شکل ءَ بیتیں، گڑا ریکویسٹ منا عرض۔ کین یک جاگہ گپ کنتیں، ہما کار کہ تو کت کنے، دومی نیما کین گپ جنتیں، ریکویسٹ و پرمیشن واسطہ بھی۔ Can I sit here? من ادا نشت کت کناں؟ Can I borrow your pen for a minute? یک منٹے تو منا پینا دات کت کنے؟ Can I serve you tea? من ترا چائے دات کت کنے؟ تو یہ جست کنگے، یک ریکویسٹ کنگے۔ بچا ما رواں ادا نہ کئی اسلم کشا روگا نندگ لوٹاں، مشاں can I sit here? منا یک پینے لوٹی۔ ما کسے زینب ءَ گوشاں، Can I borrow your pen for a minute? Can I talk to you? کہ من ترا گوں گپ کت کناں؟ Can you share your contact number with me? تو وتی کانٹیکٹ نمبر منا گوں شیئر کت کنے؟ نی ما آئی یک ریکویسٹ کنگا، یک پرمیشن گرگان۔ یک پرمیشن گرگان، منا Can I sit here? Can I call you? کہ من ترا فون کت کناں؟ Can you share your sorrows with me? کسے تو وتی سارواں منی گوما، وتی دکھ تکلیفاں وتی من شیئر کت کنے، تو من وتی دکھاں شامل کت کنے، تکلیفاں شامل کت کنے۔ نی اے جگہ ءَ کسے کین دو چیزاں، نی کین یک گپے کنتے، فیوچر ایبلٹی باری کا بی۔ منا مستقبل ءَ تو یک کارے، یک کسے ہما کارے قابل بہ بیتیں، فیوچر ایبلٹی گوشنتے۔ بیتے جالے دو جملہ لکھتا۔ If he plays tomorrow, his team can win the match. مطلب ایش انت، اگاں آ باندا لیب کن، گڑا آئی ٹیم میچ ءَ کٹیت یا کٹت کت کنت۔ کٹیت و کٹت کت کنت۔ دوئیں کانسپٹ ہیں گرگ بیت۔ If he plays tomorrow، مطلب مرچی شی ٹیم ءَ ہارائینتا، بلے یک شریں پلیئرے گون نہ بیتا۔ اگاں باندا فرض کن ہی من یک شریں پلیئرے، If Aslam plays tomorrow, his team can win the match. مطلب اگر اسلم باندا میچ ءَ لیب کن، آئی ٹیم میچ ءَ کٹت کن، کدی؟ باندا۔ اے فیوچر پاسیبلٹی باری کا گپ کنگی۔ انی نا، فیوچر پاسیبلٹی۔ من آیوکیں وقتاں یک کارے پاسیبل بیت کت کن، ایبلٹی بیت کت کن۔ If he works hard، اگاں محنت کنت، he can gain all his goal. اگاں ورک ہارڈ کاں، محنت کنتیں، گڑا وتی درائیں مقصداں حاصل کت کنتیں مستقبل ءَ۔ آئی یک مقصدے سیٹ کتا زندگی ءَ۔ می زندگی مقصد ظاہر ہے محنت انگو، مگر محنت کنتیں، گڑا وتی زندگی ءِ درائیں مقصداں حاصل کت کنتیں۔ کین ما کجا استعمال کنیں؟ کین ما ہمودا استعمال کنیں کہ ما یک کارے کت کنیں، ما یا ایبل ایں، لائق ایں، کیپیبل ایں کہ ما یک کارے کت بکنیں، اودا ما کین استعمال کنیں۔ کین کستیں ایز اے ریکویسٹ او کستیں استعمال بیت کنت، تو یک چہ پرمیشن گرگا بہ آداں بھی کین استعمال کنیں۔ Can as a future possibility بھی استعمال بیتیں۔